حبيبتي تحفة من النوع الفريد، حبيبتي تحفة من النوع الفريد، لجيت بمدحها أخاف أذمها، لأن المديح بها ينقص ما يزيد، ولأنها خيال وطايش وما همها، متمردة وبعقل هارون الرشيد، وفالزين ما عذرة توقف يمها، لو قستها مثلا على الجيل الجديد تحط حليمة بلند في كمها. حبيبتي تحفة من النوع الفريد، لجيت بمدحها أخاف أذمها، لأن المدي يحبها ينقص ما يزيد، ولأنها خيال وطايش وما همها، متمردة وبعقل هارون الرشيد، وفالزين ما عذرة توقف يمها، لو قستها مثلا على الجيل الجديد تحط حليمة بلند في كمها، من غيها السادات سواد العبيد تحر وتبرك عند ركبة عمها، ومن غيها لا من تثنت كل حيد وده يصير إنسان لجل يلمها، ومن غيها حتى الدهن عود العتيد يسيل في يدها عشان يشمها، ومن غيها لا من خذت نفس جديد، ومن غيها حتى الدهن عود العتيد يسيل في يدها عشان يشمها، ومن غيها لا من خذت نفس جديد تخانقت الأنفاس على فمها، ومن غيها لا طلعتني من بعيد، ومن غيها لا من خذت نفس جديد تخانقت الأنفاس على فمها، ومن غيها لا طلعتني من بعيد أفكر أتهور وجهي وأخمها، لبيها أم الفكر وأم القصيد، لبيها من ضحكها لا غمها، اللي بقوله جعلها الحظ السعيد والله يخليها لأبوها وأمها. سلامتكم وتمسون على خير، ونشكركم كلكم على حضوركم السعيد.